سمی بلوچ گوستگیں روچ ءَ کراچی ءِ دمگ لیاری ءَ بلوچ یکجہتی کمیٹی ءِ نیمگ ءَ چہ بلوچ مسنگ پرسنانی حق ءَ ءُ 2 مارچ ءِ حوالہ ءَ یک واک مارچے کنگ بوت۔ اے واک مارچ ءِ توکا مزنیں کساسے ءَ بلوچ زالبول ءُ کماش ءُ گونڈواں حصہ زرت۔ ءُ سمی بلوچ ءَ یک اسپیچے دات، وتی اسپیچ ءِ توکا یک کلوہے پہ ہما نوجواناں دات کہ آ پاگ بنداں 2 مارچ ءَ رواں اسٹیج ءِ سرا کہ ما بلوچ ایں، وتی دوداں زندگ دارگا ایں۔ آئی دگہ چی گوشتگ ءَ بیا اشکنیں۔ یک تکلیف دہ یک زندگی یے گوازینگا ئے۔ ما وشی ءِ جند ءَ نہ زاناں چی یے۔ مرچی تو مہلب ءِ سمی ءِ درداں نہ مارئے، تو مرچی سیما ءِ درداں نہ مارئے، تو مازیب ءِ درداں نہ مارئے، گڑا منی دل ءَ تو بلوچے نہ ئے۔ ترا وتی پاگ ءِ، ترا وتی دوچاپی مروچی ئیں روچ ءَ یات کیت انت، بلے ترا ہما سیما ءِ ارس یات نیایاں، ترا مرچی حسیبہ ءِ ہما ارس یات نیایاں، ترا مرچی حسیبہ ءِ ہما ماس کہ تیوگیں شپا اسلام آباد ءِ روڈانی سرا لرزگا بوتا۔ تو اگہ یک کس کہ غیرت مندیں بلوچے، گڑا تو مرچی باید ہمائی گوما پادا چست ببو۔ تو نشتا وتی غیرت ءَ زندگ بدار۔ تئی غیرت، تئی ننگ، تئی ناموس، تئی گوں بلوچ زالبول۔ وتی ہیالاں کمنٹس باکس ءَ بگوشے، ویڈیو لائک بکنے، شیئر بکنے، اگہ چینل ءَ نوکے چینل ءَ سبسکرائب بکنے۔ منتواراں۔